السلام عليكم ورحمة الله تعالى وبركاته، أعزائي التلاميذ، أرحب بكم في حصة جديدة من حصص مادة الرياضيات مستوى السنة الثانية بكالوريا جميع الشعب العلمية. Voilà donc cette séance غادي نشوفوا واحد ليكزارسيس سور لا ديريفابيليتي، داكوغ؟ واحد ليكزارسيس تري امبورطون، غادي نشوفوا واحد المجموعة ديال لي تكنيك لي خصنا نكونوا ضابطينها إن شاء الله، داكوغ؟ Donc, je vais commencer par répondre à cet exercice. Je lis donc l'exercice. Soit f est une fonction définie par f de x égale à x moins 4 plus 2 racine 4 moins x. Première question, déterminer df. Ça veut dire, ici, on cherche le domaine de définition, bien l'ensemble de définition. C'est la même chose. L'ensemble de définition, il y a le domaine de définition. Qui veut être le domaine de définition? C'est très facile. Donc, df égale. Je commence par écrire x appartient à R, tel que, d'accord? Tel que quoi? On dit une racine, grâce à ce qu'il y a à l'intérieur, compte positif. Il y a une diffraction, grâce à ce qu'il y a dans le dénominateur, sur compte différent de 0. Il y a une racine qui est dans le maqam, dans le dénominateur, grâce à ce qu'il y a à l'intérieur, compte supérieur strictement à 0. On a une racine qui est à la surligne, donc elle est dans le bas, donc on a ce qu'il y a à l'intérieur, supérieur ou égal à 0. D'accord? On a une équation, c'est une équation de premier degré, donc on a une équation de x appartient à R, tel que, on a 4g à l'autre, moins x est supérieur ou égal à moins 4. D'accord? Et par la suite, je peux multiplier par moins 1, mais je vais faire le moins de l'autre, ou la droite finale, soit à la fin, je vais l'autre. Il va changer, donc le symbole va détruire au lieu de l'écrire supérieur, il va être inférieur à 4. On va mettre moins 1, on va mettre moins 1, on va mettre l'ordre. Domaine de définition, je n'ai pas de alors, moi, les nombres réels qui vérifient, les nombres réels x qui vérifient l'inégalité. Et donc, les nombres réels les moins inférieurs à 4, là, on voit l'intervalle moins l'infini 4. Donc, là, on voit le domaine de définition moins l'infini 4, on a un égal, donc 4 là d'akhla. Et donc, on a un intervalle qui va fermer le jet 4. On a 4 là d'akhla parmi les éléments du domaine de définition. Donc, voilà le domaine de définition. Je passe à la deuxième question. Je nous ai montré que limite de f(x) est moins l'infini, il y a moins l'infini. Très bien. Limite de f(x) est moins l'infini, je n'ai rien. Limite de x moins 4 plus 2 racine 4 moins x. Très bien. Un moins l'infini. Il est l'assemblée de la limite de la d'un moins l'infini. Il y a du polynôme. On a le terme le plus grand, d'un plus grand exposant. Limite de x à moins l'infini, il y a moins l'infini. Donc, il y a de la moins l'infini. On a l'assemblée de la limite de la racine. On peut dire que c'est le dâle. Limite de la racine, c'est le dâle. Limite de la moins x. Ou limite de la moins x. غادي تكون عند موان انفيني هي بلس انفيني دونك داخل يكون النهايه ديالها ليميت ديالها هي بلس انفيني الغاسين ديال بلس انفيني غاس بلس انفيني مضروب في واحد نون بوزيتيف غاس بلس انفيني دونك تولي عندي هنا موان انفيني بلس انفيني دونك فورم انديتيرميني ملي تيكون عندي فورم انديتيرميني خصنا نجرب دوطخ ميثود parmi les méthodes, il m'attend à faire le conjugué ou l'attendre à faire la factorisation. Moi, il me reste aucune d'autres techniques liées à l'indicat, à faire le cas, etc. Des choses comme ça. هنا تيبان لي نقدر هنا نفاكتوريزي بواحد الحاجه اللي ربما تقدر بعض التلاميذ ما تبانش ليهم هاد راسين 4 موان اكس بارفوا انا اللي بانت لي مثلا شي حاجه دير هاك ا بلس راسين ا او لا مثلا فوالا شي حاجه دايره بحال هادي كنقدر هاد ا الا كنت عارف ان بوزيسيون نقدر ندير ليها راسين ا او كاري بلس راسين ا وملي تنكتب هاد الشكل من بعد تيولي عندي الحق نعمل نفاكتوريزي براسين ا يعني تولي راسين ا او كاري راه ديجا راه يا راسين ا او كاري نقدر نكتبها هي راسين ا فوا راسين ا دونك عندي الحق نعمل نفاكتوريزي براسين ا لان تكون عندي هنا وهنا وتنكمل هاد الفكره بانت هي كاينه هنايا غير واحد 4 موان اكس هنا تتبان لي العكس اكس موان 4 هنا اللي جبت نبغي ندخل الغاسي هنا ما يمكنش لان هادشي راه نيجاتيف علاش لان اكس طونفير موان اف معناها اكس راه نيجاتيف وموان 4 نيجاتيف دونك ما يمكنش ندير الغاسين فوق واحد شي حاجه اللي هي نيجاتيف مي نقدر مثلا هاد اللي كريتو نجي نكتب بحال هكا
الا بغيت نغير الترتيب ديال الجوج، وهذه من القواعد اللي خصكم تكونوا عارفين الله يرضي عليكم. يعني الا عندي مثلا ا ناقص بي وبغيت نغير الترتيب ديال هاد الجوج، بغيت بي هي اللي نجيبها هنا وا نجيبها هنا وموان تبقى بيناتهم، كنخرج واحد الموان على برا تولي موان بي ناقص ا. هذه قاعده نعقل عليها، راه مشيتي حيدتي الاقواس وبسطتي ترجع تلقى هاد الريزلت هادي، يمكن ليكم ديروا هاد الفيريفيكاسيون. القاعده شفناها ميم في الكوليج. اذا شنو ندير، خرجت واحد الموان على برا، دونك عندي الحق دابا نقلب هاد الجوج، نبدا ب 4 موان اكس بلس 2 راسين 4 موان اكس. علاش جا درت انا هادشي ليميت ديال موان باش هاد 4 موان اكس نقدر دابا ندخل عليه الغاسين وندير لو تو كار. دابا الا حيدت لو كار مع الغاسين نرجع فين كنت. علاش الغاسين دخلتو على 4 موان اكس؟ ديجا راه كاين عندي في ليكسبريسيون راه داخل على 4 موان اكس، دونك 4 موان اكس راه ديجا باينه راه بوزيتيف، ما يمكنش الغاسين نديرو فوق من شي حاجه اللي هي نيجاتيف. داكوغ، بلوس 2 راسين 4 موان اكس، دابا نفاكتوريزي باغ هاد الغاسين هذا. ليميت ديال موان، هنا غاسين 4 موان اكس اوكي، بحال عندنا الدوبل ديال هاد الغاسين. دونك غنعمل بواحد، وغادي يبقى ليا واحد. غاسين ديال 4 موان اكس بلوس هنا تبقى لي 2 عاد موان فين. دابا غادي نمشي نحسب عاوتاني ليميت، دونك درت فاكتوريزاسيون غنحسب ليميت. ليميت ديال هادشي اللي كاين لداخل هنا ديجا قلنا راه بلوس انفين، لان هادي النهاية ديالها عند موان انفين، موان انفين مع موان بلوس انفين، والغاسين ديال بلوس انفين بلوس انفين مع موان تولي موان انفين، هاهي في النهاية فوا ليميت ديال هادي. هادي راه يلاه قلنا دابا راه بلوس انفين، والغاسين بلوس انفين بلوس انفين بلوس انفين بلوس 2 بلوس انفين، دونك غادي كولا ليميت ديالها راه هي بلوس انفين. شكون اللي عندي؟ موا لانفين في لانفين راه تعطيني لانفين، تيبقى واش موا ولا بلوس؟ هنا نيجاتيف فوا بوزيتيف سا دون نيجاتيف. غير هو شيغ زلاف تفاداو هاد ليكخيتيغ تكتبوها في بحال في الدوفار ولا في سيغتو في ليكزامان، ليكزامان كاين دي بروف اللي ما تيبغوش انك تكتبو ليهم هادشي. اشنو تنجي ندير في ليكزامان؟ وصلت لهاد المرحلة كنجي ديريكتمون نكتب ريزيلتا ونقول كاغ نجيستيفي كاغ هادي ليميت ديالها راهي موان انفين وهادي ليميت ديالها ايكالا بلوس انفين، كوم سا تيكون افضل. انا هنا غير درت ليكم لان هذا غير واسخ، المهم انكم تفهموا شنو قلت ليكم دابا. داكوغ، كنجي ديريكتمون من هنا نكتب موان انفين ونجي نقول كاغ هادي النهاية ديالها موان انفين وهادي النهاية لا ليميت ديالها راهي بلوس انفين. اما باش نكتبهم هاك بزاف ديال لي بروف ما تيقبلوهاش. فوالا نمشي عاوتاني ل دونك هاني وصلت للجواب، لانه قال لي بين ان الليميت ديال اف اكس عند موان انفين هي موان انفين، لقيت موان انفين، دونك هذاك الشيء مزيان تري بيان. كون لقيت شي حاجه اخرى دونك كاين شي مشكل. ايتيدي لا ديريفابيليتي دو اف ا غوش دو 4، بغينا نعرفوا واش اف ديريفابل ا غوش ديال 4 ولا لا. هنا في هذه الحاله نمشي نحسب الليميت ديال اف دو اكس موان اف دو 4 sur x moins 4 quand x tend vers 4. Il y a à gauche, donc on dit moins. Il y a à droite, on dit plus. Amchin, naoud, f de x, il y a quelque chose de fort. Il y a x moins 4 plus 2 racine 4 moins x. Moins, ou f les 4, chat et c'est f les 4, on a 4 moins 4, 0, 4 moins 4, 0, 0 fois 2. Donc là, on a f les 4, on a 0. Donc on dit, on a 0, blèche. D'accord. On dit directement dire sur, vous savez, et on dit moins 0, donc madame rire 0, blèche. Donc, il y a l'expression quoi, là, il y a finale. Quand x tend vers 4 moins, هنا إلا عوضت 4 مشيت حسبت ليميت غنلقى هنا فوق 0 غنلقى لتحت 0 فورم انديتيرمين. دونك هنا شنو غادي دير؟ باغمي لي تكنيك لي تنستعملهم الله يرضي عليكم، قلنا الفاكتوريزاسيون، نقدر نفكر أنا ندير الفاكتوريزاسيون، نقدر نفكر في الكونجيكي، وبارفوا نقدر نفكر في واحد لا تكنيك لي التلامذة ينسوها بزاف. شناهي؟ هو نقدر مثلا نفرق الكسر. هنا كيفاش نفرق الكسر؟ هنا تيبان لي هاد اكس موان 4 كاينه هنا وكاينه حتى لتحت، نقدر هنا نشد هادي ندير على هادي زائد هادي على هادي. القواعد اللي عندنا حنا، الى عندي مثلا ا زائد ب على سي نقدر نفرق الكسر ونكتب ا على سي زائد ب على سي، وهي اللي غنستعمل هنا. ندير ليميت كون اكس طون فيها 4 موان ندير اكس موان 4 سور اكس موان 4 بلوس 2 راسين ديال 4 موان اكس سور اكس موان 4. هادي مشات مع هادي تبقى 1 x tend vers 4 moins plus ou là je sais pas lié 2 racines 4 moins x sur x moins 4.
ليميت ديالها غتبقى هي ان، ليميت ديالها ديال عاود ناقص بي 4 غتولي عندي فوق 0 تحت 0 فهم عندي تيرمين، دونك خصني هادي حتى هي نحسب لها الليميت ديالها. هنا تتبان لي 4 موان اكس و اكس موان 4، تخيل الا حيد لينا الغاسم هنا نقدر هاد 4 موان اكس تمشي مع اكس موان 4، لانه هاد اكس موان 4 ساهل باش نقلب نرجع هنا 4 وهنا اكس ولي 4 موان اكس وتمشي مع 4 موان اكس. دونك ولكن خصني كيفاش نحيد هاد الغاسم هنا، باش نحيد هاد الغاسم هنا وتمشي لي هادي للداخل هنا مع هادي، نقدر نضرب في هاد الغاسم، هاد الغاسين نضرب فيه الفوق والتحت. دونك شوف شنو غادي ندير، هادي بارمي لي تكنيك اللي تما خصكم تعقلوا عليهم الا بغيت تحيدوا فورم ان دي تيم. دونك شنو غادي ندير هنا، نضرب في هاد الغاسين الفوق والتحت، الا ضربت في هاد الغاسين الفوق يولي غاسين 4 موان اكس تو كار، والتحت تولي عندي اكس موان 4 فوا الغاسين ديال 4 موان اكس داكوغ ايغال ليميت ديال ان كون اكس تان فيغ 4 موان بلوس. هنايا هاد الغاسين غادي نحيدها تولي 2 فاكتور 4 موان اكس، والتحت باش تولي عندي هاد اكس موان 4 بحال هاد 4 موان اكس اللي عندنا الفوق، نقدر هنايا نشونجي هاد لي بلاص ديال هادو، نخرج واحد موان برا تولي عندي هاك موان 4 موان اكس. ديجا هضرنا على هادي غاسين ديال 4 موان اكس، يا بخي شنو غادي يدير، هادي غادي تمشي مع هادي باش تلقى لي ليميت ديال ان بلوس، وهاد الموان نطلعو الفوق تولي موان 2 سور غاسين ديال 4 موان اكس كون اكس تنفير 4 موان. الى بقى عوضنا شنو غيولي عندي هنا ان، وهنا الى عوضت هنا شنو غتولي عندي موان 2 سور 0 الغاسين راه توجور بوزيتيف، دونك غيكون عندنا 0 بلس موان 2 سور 0 بلس موان انفيني موان انفيني مع ان، دونك تكون موان. دونك كنجي نكتب ديريكتومون هنايا موان انفيني ونقول جوستيفيكاسيون، كار ليميت ديال موان 2 sur racine de 4 moins x quand x tend vers 4 moins, je me dis que c'est moins 2 sur 0. Et nous avons 0 plus 0 moins, quand je suis le signe de la dénominateur, le dénominateur fait racine, racine toujours positive, donc on dirait plus, mais je suis le tableau de signe. عدد على 0 بلس ولا 0 موان ديما تيعطيني الانفيني، تيبقى واش بلس انفيني ولا موان انفيني، هذا نيجاتيف على بوزيتيف، 0 بلس على بوزيتيف و 0 موان نيجاتيف، دونك نيجاتيف على بوزيتيف سا دون نيجاتيف، دونك موان انفيني غادي تكون النهايه ديال موان انفيني بلس ان راسي موان انفيني، دونك هذاك الشيء اللي لقينا راه مزيان. اذا هنا شنو نقول، اف ني با ديريفابل، علاش؟ لانه لقيت لا ليميت ديال هذا الشيء لقيته كيساوي الانفيني، دونك الا لقينا الانفيني دونك اف ني با ديريفابل، كون لقينا شي عدد نقول اف الي ديريفابل، كون لقينا شي عدد ان نومب ريال 3 موان 5 غاسين شي حاجه، المهم ان نومب ريال نقول هذيك الساعه راه تمام، هنا لقينا الانفيني دونك اف ني با ديريفابل، هذا الشيء تنكتبو الوغ f n'est pas dérivable à gauche de 4. D'accord? D'abord, c'est un dev galiana et interpréter le résultat géométriquement. C'est un dev l'interprétation. Donc, je change un petit peu. On a limite de f x moins f les 4 sur x moins 4 quand x tend vers 4 moins, il y en a à gauche, il y en a à moins l'infini. Là, d'ailleurs. Mais il y a un index 9, il y a un échange. Attends, il y a le dérivabilité à gauche ou à droite. Mais il y a un échange qui est là. Il y a un échange qui est là. Il y a un échange. Alors, CF admet une demi-tangente. Orienté en haut, orienté en haut. بالعربية تنقول CF تقبل واحد نصف مماس موجه نحو الأعلى. Orienté en haut bien orienté vers le haut. D'accord. فين بلاصة au point d'abscisse quoi. D'abscisse 4. D'accord. Ça fait un question. On dose la question. Je vais vous dire que je vais vous dire que l'interprétation géométrique est une construction de la courbe. Je vais vous dire que la fonction n'est pas dérivable. Je vais vous dire que
وقلت ان السيف ادمي اون طونجونت اورينتي اون هو او بوين. شنو تعني؟ انه كنمشي ملي طلب مني لا كورب نشؤو كنمشي للبوان لي لارسي ديالها 4 لوردوني ديالها شنو غادي يكون؟ ايوا يكون هو اف لي 4، نمشي نحسب اف لي 4 وكنمشي لهذيك البوان كنحدد الكوردوني ديالها اوس لابسيس 4 ولوردوني اف لي 4. الى حسبنا هنا اف لي 4 غادي نلقاو 0، يعني غتكون بوان 4 0. كنمشي لهذيك البوان 4 0 كندير واحد نسميه ماس كيدير داير هاك موجه نحو الاعلى، وهاد البوان هادي من تنطلق هاد المماس هي البوان 4 0 فين يكون في هاد المماس. ومن بعد كاين عندنا احتمالين، اما لا كوبا يكون في هاد البلاصه ولا في هاد البلاصه. انا شنو درت هنا؟ شفنا لا ديريفابيلتي ا غوش ديال 4، ا غوش ديال 4 صافي غنشوف ا غوش ديال هاد السهم هذا، يعني غيكون عندي هاد الشكل هذا، اذا ما يكونش عندي هنايا. دونك انا خاصني ملي نرسم نكون ترسم في لاكوب خاص في البوان 4 الاوفسو ديال 4 الاورتو ديال اف لي 4 اغوج ديال خاص المنحنى يكون هابط بهذا الشكل هذا داكوغ. اي دايور هنا ملي تنجي نشوف انا هاد التعبير هذا راه تيفكرنا ب لو طو دو فارياسيون، هذاك معدل التغير لو طو دو فارياسيون اللي كنا نستعملو في 5 وفي الدوره الاولى ديال 6 ملي تنبغيو نبينو لا فونكسيون واش كرواسون هادي كرواسون كنا كنحسبو هادو ونشوفو الا كان بوزيتيف لا فونكسيون دي كرواسون، كان نيجاتيف فونكسيون راه دي كرواسون. هنا الفراكسيون هاد التعبير شنو تيساوي؟ كيساوي موان لانفيني، موان لانفيني واحد الفالور اللي هي نيجاتيف داكوغ، بمعنى هذا راه نيجاتيف، يعني لا فونكسيون اغوش ديال 4 خاصها تكون ضروري دي كرواسون. ها هي واضحه دي كرواسون من اليسار لليمين، ها هي على اليسار ناقص 4 اغوش ديال 4 ها هو المنحنى كيبان ليا فعلا راه دي كرواسون هابط غادي هابط. اذا هذاك الشيء عندنا لوجيك، اذا انا غير غادي زدت عليكم شرحت عليكم باش تولوا تستوعبوا فوالا شنو تيوقع في لاكور. تري بيان جو باس على كاتريام كيسيون. اما هادشي راه ما عندناش غير ما عندناش فيها السؤال، ما طالبوش مني طالبين ما طالبينوش مني، انا غير بغيت نضيفو لكم باش تفهموا لانو غتحتاجوه في الكونستركسيون ديال لاكوب. هنا ما عطيتكم الكونستركسيون، ابخي نشوفو كيفاش تنديرو الكونستركسيون من خلال واحد المجموعه ديال لي زيكزومبل باش نعرفو نديرو الكونستركسيون اكزاكت ديال لاكوب ديال شي فونكسيون كيف ما بغاتو. باردون نمشي لكاتخيام كيسيون. شنو قال لي في كاتخيام كيسيون؟ مونتخي كو كيك سوا اكس ابارتيان اف بريم دو اكس فوالا شنو تساوي. هنا شنو نجي نقول؟ اون اف اي ديريفابل سيغ هاد لانترفال اللي عاطيني دي اف موان 4. واي جوستيفي جوستيفي ما بغيتيش بلاش، المهم هاد الفراز خاصك تكتبها. اون اف بريم دو اكس ايكال غادي نمشي لا فونكسيون x موان 4 بلوس 2 راسين 4 موان x لو تو بريم نشتاق x. شتي غادي لا ديريف ديال موان 4 لا ديريف ديال x سي 1 لا ديريف ديال موان 4 0 بلاش بلوس لا ديريف ديال هاد لو تيرم. هنا بحال عندنا ان نومبر ريال فوا اون فونكسيون، هاد دو غتبقى في بلاصتها كتخرج وندير غير لا ديريف ديال هادي، لانو قاعد تيكون عندنا شي عدد نضرب فيه شي فونكسيون كنخرج الفا وندير غير لا دايف ديال هاد لا فونكسيون اف داكوغ. تيكون عندي الفا فوا اف، الفا سي تان نومبر ريال لو تو بريم، هاد الفا نقدر نخرجو برا لا دايف ونمشي ندير غير لا دايف ديال هاد لا فونكسيون. هادشي اللي ندير دو منقربش نخرجو، ولا دايف ديال هادي راه واضحة راه هي 4 موان اكس بريم سيغ 2 راسين 4 موان اكس. هنا شنو نطبق واحد القاعدة اللي خاصنا نكونو عارفينها، غاسين ديال او بريم راه هي او بريم على 2 غاسين او، خاصنا نكونو حافظين هادي داكوغ. تري بيان نكمل هنايا. دونك عندي واحد زايد هاد دو غنمشي مع دو باغ سامبليفيكاسيون اختزال، و لا ديريف ديال 4 0 لا ديريف ديال موان اكس موان زان، غتولي عندي موان زان سيغ غاسين ديال 4 موان اكس. حنا خاصنا نوصلو لهاد الريزولت، انا خاصني نمشي هنا ندير توحيد المقام. دونك الى واحد المقام تولي عندنا غاسين 4 موان اكس، وانا الفوق تولي عندي غاسين 4 موان اكس بلس موان زان سي موان زان، وبالتالي تنكون وصلت للريزلتا الريزلتا اللي طلبوا مني داكوغ. نمشيو لسانكيام كيسيون. دريسي لو طابلو دو فارياسيون ديال اف. هنا باش ندريسي طابلو دو فارياسيون خاصني نمشي نشوف اف بريم في تاتنا هذا ونحدد لو سين ديال اف بريم. اف بريم فيها دي غاسين، تيكون عندنا دي غاسين خاصها رد البال، المقام ما كاينش فيه مشكل راه بوزيتيف، ولكن هنا كان عندنا سوستراكسيون
إذا هذا يقدر يكون بوزيتيف يقدر يكون نيجاتيف. هنا باش نتفادى انني نمشي نحدد لو سين باش اون اوتيزون لونكادرومون، نقدر هنا نحاول نحيد الغاسين. تبقى تبان لي غير بولينوم، يعني لي بولينوم اما طيح في بولينوم دو بروميير دوغري ولا دوزيام دوغري، والبولينوم ديال بروميير دوغري ودوزيام دوغري عندنا قواعد كيفاش تنحدد لو سين، الامور تكون بسيطه. اذا باش نحيد هاد الغاسين تبقى تبان لي هنا غير بولينوم بلا غاسين، نضرب في الكونجوغي ديال هذا. هادي اول حاجه نقدر ندير هنا، شنو نكتب؟ اون اب f prime de x égale racine de 4 moins x moins 1 sur racine de 4 moins x. On va faire le conjugué de la fois, je vais vous dire, le texte de la racine de 4 moins x, fait le conjugué de racine 4 moins x plus 1. D'accord. Ou à la fois, il y a le drapeau de le conjugué de la fois, je vais vous dire, c'est une identité remarquable, tout le racine 4 moins x le taux au carré moins 1 au carré. أبخي شي ولي عندينا هاد الشي اللي كاين تحت غادي يتعاود 4 موان إكس، وهنايا تولي عندي غاسين ديال 4 موان إكس بلس بلس أن. تخي بيان، هاد غاسين حيد ما دوها تولي عندي 4 موان إكس أو كاري سي أن. من بعد ندير سامبليفيكاسيون، 4 موان زار هي 3 موان إكس، ولتحت شا تولي عندي غاسين 4 موان إكس فاكتور غاسين 4 موان إكس بلس أن. دابا شنو اللي تيبان عندي هنايا؟ ولا تيبان عندي النيميراتور سي تان بولينوم، تتكون عندنا بولينوم هنايا غادي تنعرف نحدو لي سين ديالها، ما فيهاش مشكل. وشنو تنشوف في المقام؟ المقام كيبان ليا عندنا واحد نوم بوزيتيف، غاسين بوزيتيف، وهاد الغاسين لي هو بوزيتيف بليس بوزيتيف، دونك هذا راه بوزيتيف، بوزيتيف فوا بوزيتيف، إذا هاد المقام هذا كله بوزيتيف، وهادشي مزيان. علاش؟ لأنه أنا باغي نحدد، لأن مثلا طابلو فايس خصني نعرف لي سين ديال إف بريم، إف بريم مكتوبة سو فورم دون فراكسيون، المقام ديالها بوزيتيف. دونك كتكون لو سين ديال اف بريم في هاد الحالة هي لو سين ديال النيميراتور. علاش؟ لأنه إلا كان عندنا النيميراتور باغ إكزومبل بوزيتيف، بوزيتيف على بوزيتيف حتى هادي تبقى بوزيتيف، وإلا كان عندي هاد النيميراتور نيجاتيف، نيجاتيف على بوزيتيف حتى هادي تبقى نيجاتيف. دونك لو سين ديال اف بريم غادي تكون هي لو سين ديال 3 موان إكس. داكوغ؟ دونك شنو تنديرو حنا من بعد؟ هنا ولات عندي بولينوم، وقلت لو سين ديال اف بريم غتكون هي لو سين ديال هاد البولينوم، بولينوم كنعرف كيفاش غنحدو لو سين ديال، ما عنديش مشكل. دونك مادام عرفت ان لو سين ديال اف بريم غتكون هي لو سين ديال 3 اكس، دابا شنو نمشي ندير؟ اول حاجة ونمشي بعدا نشوف اف بريم في تتنعدم، اف بريم دو اكس ايكال زيرو، يعني كنشد هاد الفراكسيون كلها كنديرها كتساوي زيرو، ومن بعد ملي ندير هاد الفراكسيون كتساوي زيرو، فراكسيون كتساوي زيرو كناخد من بعد غير النيميراتور كنديرو كتساوي زيرو. انا ناخدها هنا ديريكت، غنجي نكتب هادي كلها هنا كتساوي زيرو، انا ديريكتومون ناخد النيميراتور نديرو كيساوي زيرو باش منضيعش الوقت. داكوغ، نتوما راه ممكن ليكم ديروها. موان اكس تحولها للجهة الأخرى تولي تخوا إيكالا إكس، دونك أنا لقيت أن إف بريم تتنعدم في تخوا. تخي بيان، ومن بعد شنو نجي نكتب هنايا؟ ناخذ شي ورقه اخرى دونك هنا شنو غادي نديرو؟ الله يرضي عليكم، هنا نقدر نجي نكمل بعدا في هاد ليسباس لي باقي ليا. ولا اي اون بالنسبه لهاد ديماتور كي داير اي بوزيتيف، اون كيل كو سوا اكس ابارتيان df موان 4، عندي هاد المقام بوزيتيف، غاسين ديال 4 موان اكس فاكتور غاسين ديال 4 موان اكس بلس 1 راه ستريكتومون بوزيتيف. الوغ لو سين دو اف بريم دو اكس اي في هاد الحالة راه هي لو سين ديال هاد النيميراتور، اي لو سين دو كوا؟ اي لو سين دو 3 موان اكس. مزيان، دابا شنو غادي ندير؟ الله يرضي عليكم، غنمشي ندير الطابلو فاريسيون. غندير هنا اكس، هنا اف بريم دو اكس، هنا اف دو اكس. هنا ديما الدومين دو ديفيزيون، الدومين دو ديفيزيون ديال اف راه حنا ديجا قلنا موان لانفيني 4، داكوغ؟ 4 راه داخل في الدومين دو ديفيزيون، مزيان. لو لما كانش كاتخ دون دي ديفينيسيون راه كنهبط واحد جوج خطوط متوازن. واحد الحاجه مهمه، اف بريم فين لقيناها كتنعدم؟ لقيناها كتنعدم في
في 3 قياك اف ام دو اكس كتساوي 0 في 3، دونك غنجي ندير هنايا 3 ونجي ندير هنايا واحد 0، ساو دير ان اف فريم سانيول اون 3. هنا في 4 اغوش ديال 4 خصني نتاكد واش فونكسيون واش ديريفابل اغوش ديال 4 ولا لا. دابخي لي كيسيون بريسيدون لقينا اف ني با ديريفابل اون 4، بمعنى اف بريم في الدومين دو ديفينيسيون ديالها ما كاينش 4، وفي هذه الحاله كندير هنايا دو بار، بمعنى اف بريم راه ما معرفاش في 4، لانه اف لا فونكسيون اف لقينا ني با ديريفابل اون 4، دونك 4 راه ما كاينش في لونسوم في الدومين دو ديفينيسيون ديال اف بريم. اذا ضروري هنا ندير دو بار. علاش ما كملتش هاد دو بار هنايا؟ لانه لا فونكسيون اف راه ديفيني سور 4، الدومين دو ديفينيسيون ديال لا فونكسيون اف 4 راه كاينه، داكوغ؟ دونك اتونسيون، راه كاين اللي كيدير هنا دو بار تيهبطها. دونك درتهم هنايا علاش؟ لان الفونكسيون اف بريم ني با ديفيني اون 4، لان اف ني با ديريفابل اون 4. مي تكون اف ني با ديريفابل اون 4 صافي 4 راه ما كاينش في الدومين دو ديفينيسيون ديال اف بريم. تخي بيان، تيبقى كيفاش ندير لو سين هنايا؟ اف بريم دو اكس شنو قلنا عليها؟ قلنا لو سين ديال اف بريم اي لو سين ديال 3 موا اكس، يعني في هاد اف بريم دو اكس نتخيل بحال عندي هنا 3 موا اكس، وهاد 3 موا اكس في الحقيقة راه هي موا اكس بلس 3، يعني تتكتب على هاد لافورم ا اكس بلس بي، وحنا باش تكون عندنا واحد بولينوم على هاد الشكل بولينوم دو بخوميييغ دوغري تنعرفو في هاد البلاصة تندير لو سين ديال ا، يعني قدام هاد زيرو تندير على اليمين تندير لو سين ديال ا، انا شحال راه ناقص واحد. كاين اللي تيدوخ هنايا ا راه هي ناقص واحد هنايا، هاد ليكخيتيور راه تنقدرو نكتبو على هاد الشكل هذا. دونك مادام ا سالب نيجاتيف، دونك هنا ندير نديرو موا، لان هنا كنديرو ديما لو سين ديال ا، وهنا لو سين ديال بي، دونك غتكون باردون الا درنا السين ديال ا هنايا هنا تيكون العكس، دونك غتكون هنا بلوس، وبالتالي لا فونكسيون كي غتكون غتكون كخواسون ديكخواسون. ابخي تنمشي نحسب اف لي 3، اف لي 3 نرجعو لا فونكسيون نحسبوها 3 موان 4 موان 1 2 4، دونك 2 غتكون عندنا 1، إلا حسبنا اف لي 3 لقاو 1. هنا ليميت عند موان انفيني ديجا كنا حسبناها موان انفيني، والليميت عند 4 اغوش إلا جينا حسبناها 4 موان 4 0، 4 موان 4 0 غتكون عندنا 0، إلا حسبتوها تلقاو 0، داكوغ؟ دونك فوالا طابلو دو فارياسيون راه هو هذا. نمشيو للكيستيون 6ème كيستيون، 6ème كيستيون شنو قال لي؟ دوني ليكواسيون دو لا تانجون تي de CF au point d'abscisse 0. Nous y sommes. On a l'équation de la tangente. L'équation de la tangente de T sur le point d'abscisse 0. Il y a F' de l'abscisse de 0. Facteur X moins l'adresse de l'équation بلوس اف ديال هاد العدد اللي كاين هنايا، دونك هاد العدد اللي كاين تيتكتب هنا وهنا وهنا، وهو لابسيس ديال فهاداك البوان اللي حنا بغينا نلقاو فيها نلقاو طونجونت ديال لاكو في هاداك البوان. اذا هنا صافي كنمشي نحسب اف بريم ديال زيرو، اف بريم ديال زيرو تنرجع غير لا ديريف الفونكسيون ديريفي كنعوض اكس بزيرو، اف لزيرو شنو تساوي هنا زيرو، هادو لي غاسين 4 هي 2، 2 موان 1 سي 1، هنا 0 تولي راسين 4 دو تولي 1 دومي تولي 1 على جوج، هادي الا حسبناها 1 على جوج، و x موان 0 سي x، x مضروبه في 1 على جوج راه هي 1 على 2 x، بلوس f ل 0 شنو نعاودو 0 موان 4، 0 تولي عندي راسين 4 2 2 فوا 2 4 دونك تولي عندي موان 4 بلوس 4 دونك 0، وبالتالي ليكواسيون تولي على هاد الشكل هذا، هادي هي ليكواسيون ديال طونجونت، وتنقولو سالب. Alors, chers élèves, merci infiniment à votre attention. Je vous donne rendez-vous à la prochaine fois, inch'Allah. Wassalamu alaikum wa rahmatullahi wa barakatuh.